السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم جايب لكم طبعا server، مو حاب اطلع لكم ال IP اصلا. لو طلعت لكم حاطة نظام، اول شي امشي، ثاني شي اني اكتب اسمك بهذا شو اسمه، شيء اسمه OBS، تفتح تكتب اسم اللي تبون يدخلون، واللي ما تبيهم يدخلون تكتب بعد اساميهم. فانا حاط هذا النظام. فتحت ال server، المهم انها امشي وكل شيء، بس يعني نبي شباب مثل يعني بس رجال، ما نبي ورعان يجون يزرفون وشلون ولازم نحط حق الصناديق ونشوف. نبي رجال رجال، لا تجي بيت الثاني لا يجي بيتك، ولا تبون تساعدون تساعدوا كيفكم، بس تسرق نظام مبزر صح؟ ولا اني حاطك بال server وانا ما اعرفكم ولا انتم عارفيني. فعشان كذا انا حبيت اعلمكم على هالشي. فاللي بزر لا يحط اسمه، لاني انا بحط كل شيء ب server تجريبي. اذا ها شفت لي شيء ينسحب مني ترك من داخل ال server الاصلي. المهم كيف اقول لكم، فتحت ال server واشوفكم على خير. بقطع الفيديو، ادخل ال server واوريكم اياه. يلا bye.